اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں۔ میں تیرے عشق میں گمراہ ہوا، میں اچھا۔ One, two, three, four. A, B, C, D. السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس ٹائم اݙے دوتے کار سٹینڈ دے نال موجود ہاں۔ اڄ سارے نوتک وسیب دے وچ کبڈی دا بہت بڑا میچ ہے تے کھیݙدے پئن نوتک بامقابلہ دریا خان، اور جیڑھے انہاں دے کراوݨ والے سربراہ ہن سید نعیم شاہ، ساݙے نوتک رضائی شاہ دی آن عزت مآب جناب نعیم شاہ صاحب ہوݨی اے کبڈی کرویندے پئن۔ جیڑھی اے ٹیم میݙے پچھوں کھڑوتی ہے، اے ٹیم ہے جی، اے ٹیم ہے دریا خان اور بامقابلہ سامݨے ٹیم تساں ݙیہدے پئے ہوسو نعیم شاہ نوتک۔ تاں انہاں دا آپس وچ کبڈی دا میچ ہے۔ تاں انہاں دا تہاݙوں میں تھوڑا تھوڑا تعارف کروا ݙینداں۔ تاں سارے مہمان خصوصی ہن، سارے مہمان دریا خان دی ٹیم ہے۔ تاں انہاں دا تھوڑا تھوڑا نال تعارف کروا ݙیندے تہاکوں۔ السلام علیکم۔ کیا ناں ہے جی تہاݙا؟ عون عباس۔ محبوب ڈار۔ محبوب ڈار۔ عبدالستار بلوچ۔ عبدالستار بلوچ۔ محمد اختر بلوچ۔ محمد اختر بلوچ۔ بلال لودھا۔ بلال۔ محمد عمر فاروق۔ محمد عمر فاروق۔ مجوکا۔ مجوکا۔ محمد ابراہیم مجوکا۔ محمد ابراہیم۔ گل انتظار کھوڑ۔ اچھا جی۔ محمد ذیشان کھیرا۔ اچھا۔ توں تاں کوئی نہ کھیݙدا پیا۔ تھوڑا پچھ لیا۔ ٹھیک ہے جی، بہت مہربانی جناب، شکریہ۔ ایویں لائن تے کھڑ ونڄ سارے۔ تیل لاوݨ، تیل لاوݨ۔ گرم۔ گرم توں بعد کر گھنے نا کو۔ ہاں، گراؤنڈ نہ بڑے، اتھے کھڑو، اتھے۔ اچھا، سر، اتھے کھڑو۔ توں تاں ہٹ ونڄ۔ ایویں کھڑو لائن تے۔ نہ ݙسے سو۔ ایویں کھڑ ونڄ، پاݨی کھڑو تے۔ کھڑ ڳئے۔ اتھے کھڑو لائن تے، ایویں سیدھا کھڑ ونڄ، سیدھا کھڑ ونڄ۔ پر کھڑ ونڄ، میں توڑ تک آساں۔ شام دے کول کھڑنا۔ سیدھا کھڑ ونڄ یار، ایویں لائن بݨا کے سیدھی۔ تھوڑا جیہا ماحول بݨاؤ تاکہ اݙے کوں پتہ لڳے بھئی کبڈی شروع تھیندی۔ ہاں، کیا ناں جی؟ جی، محبوب۔ محبوب۔ نوتک؟ جی، محمد نعیم۔ رحیم اللہ، نوتک۔ رحیم اللہ؟ جی۔ ملک عاشق چھینا۔ ملک عاشق چھینا صاحب۔ مدثر سعود، نوتک۔ مدثر سعود، نوتک؟ جی۔ نوتک کوئی نہیں ݙٹھا۔ سوال ݙیکھ ویڈیو تک۔ اظہر عباس نارا۔ اظہر عباس نارا۔ ٹھیک ہے جی۔ مزمل سکھیرا صاحب۔ سلیم خان لاہوری۔ سلیم خان۔ کاشف بلوچ۔ کاشف بلوچ۔ آف نوتک۔ آف نوتک۔ کبڈی کلب۔ کبڈی کلب۔ جی سر۔ تہاݙا کپتان محترم؟ استاد نعیم شاہ۔ او کدھر ڳئے؟ آوݨ آ۔ پہنچدے پن بس اتھے۔ اچھا۔ کیلے شروع کرے؟ بس اے تھوڑے بس انتظار ہے اڳلی ٹیم دی۔ تے او ٹیم یعنی کہ او دریا خان چ ہوئی؟ جی ہاں، دریا خان دے۔ چنڳی ٹیم کھیݙݨ والی ہے؟ چنڳی ٹیم، دھوڑ دی ٹیم ہے، چنڳی ٹیم۔ تہاکوں امید ہے جیت ویسو جا؟ بس ݙیکھو جی، انشاءاللہ۔ تہاݙے کول سرسے پلیئر ہن ہلکے؟ نہیں، نظر نہیں پیا یار۔ اڳے میچ کون تھیا؟ نہیں تھیا، پہلی وار ہے۔ پہلا چانس؟ جی ہاں، پہلا چانس۔ تے تہاݙا یعنی کہ جیڑھا سربراہ کھیݙاوݨ والا او نعیم شاہ؟ استاد نعیم شاہ، رضائی شاہ، ضلع رضائی شاہ۔ ضلع رضائی شاہ کیڑھی؟ بکھر رضائی۔ ضلع رضائی شاہ۔ بس رضائی شاہ ہے۔ ضلع بکھر۔ ضلع بکھر ہے، ضلع بکھر ہے، شہر ہے تے رضائی شاہ ساݙا اپݨا یعنی کہ کوئی پنڈ چا، کوئی گاؤں چا۔ پنڈ۔ ہاں، پنڈ رضائی شاہ۔ تو کیسے؟ وہ آ ڳئے، استاد نعیم ہی آ ڳئے۔ نعیم صاحب آ ڳئے۔ آ ڳئے۔ یار تو پریشان نہ تھیا۔ نہیں، نہیں، پریشان نہیں۔ یار، پہلی بار یہ سراسر ٹینشن تو بالکل نہیں، نہیں، ٹینشن نہیں، اصل وچ پریشر۔ چھوہر نویں نویں چھوہر شروع کریندے پئے نا، تاں کر۔ پریشر۔ او تاں چلو کریندے پئے، لیکن توں تاں اپݨا تعارف ٹھیک کروا نا، توں تاں پریشان۔ نہیں، نہیں، پریشان نہیں، اللہ خیر کرے۔ باقی انٹرویو استاد آ ڳئے۔ ہاں۔ استاد تو ݙیسی انشاءاللہ۔ توں انٹرویو ݙے۔ میں انٹرویو کے ݙیساں؟ کیا ناں ہے تیرا؟ مدثر۔ کیا خیال ہے تیرا اس ٹیم دے بارے؟ انشاءاللہ جیت کے ویسوں۔ پہلا چانس کھیݙݨ دا؟ جی۔ امید ہے جیت ویسو؟ انشاءاللہ جیت کے ویسوں۔ نوتک کوں سرخرو کریسو؟ جی، نوتک دا ناں روشن کرنا۔ اچھا۔ انشاءاللہ۔ اور نوتک توں بعد ضلع دا ناں روشن کرنا، ضلع توں بعد بالکل۔ پاکستان دا ناں روشن کرنا۔ بالکل، بالکل۔ اچھا، وردیاں تھوڑی بڑے خوبصورت ہیں نا؟ جی، پہلی واری پاتی کھڑے ہیں، ہݨ نویاں بݨوائیاں نے کٹاں انشاءاللہ۔ پہلی واری پاتی۔ اچھا، اچھا۔ جی۔ نہیں، تے لہسو نہیں؟ لہسوں، گیم کھیݙ کے۔ اے تاں پاڑیاں ویسے۔ گیم کھیݙ کے ویسے۔ شرٹاں لاہ رہے سوں نا، کچھ پا کے کھیݙ۔ ہاں، او نہیں، شرٹاں پا کے نہ کھیݙسو۔ نہیں، نہیں۔ ہاں۔ کیا حال ہے؟ توں کون ہے؟ ہیں؟ سلام علیکم۔ پہلا چانس ہے تہاݙا؟ ہاں، پہلا چانس۔ اچھا۔ انشاءاللہ۔ اڳے میرا خیال ہے جنہاں سکول ٹائم ہئی۔ سکول ٹائم تو کھیݙے آوے نا؟ 2005 دے تہاݙے نال کٹھے کھیݙدے رہے سے، یاد ہے۔ اس بعد کون کھیݙے؟ کون کھیݙے؟ اس بعد اڄ؟ اڄ انشاءاللہ۔ پہلے چانس، پہلا چانس؟ پہلا چانس۔ اچھا، اللہ کامیابی ݙیسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ ناں عرفان؟ عرفان۔ محمد عرفان۔ ہاں۔ محمد عرفان فوجی۔ فوجی۔ وردی تیاری تھئی ہوسی؟ انشاءاللہ۔ ہاں، پریس تے تھئی ہوسی۔ ایندا منہ کے جاج دے ہتھوڑے آ، ایندا منہ۔ او کیݙے ڳئے؟ توں کبڈی کھیݙدا پئیں؟ ہاں۔ ہاں، کھیݙدا۔ نہیں، نہیں، اڳے میں بھائی کوں ڄاݨدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحیح ٹھیک ہے؟ جی۔ کیا ناں ہے جی تیرا؟ گل مرجان۔ گل مرجان۔ نوتک۔ پہلا چانس ہے ترے خانہ کھیݙݨ دا؟ میں اڳے ٻہوں کھیݙیا۔ ترے خانہ۔ توں تو پلیئر تو پرانے ہی نا؟ جی ہاں۔ تے کتنا چانس ملدا ہے انہاں نال کھیݙݨ دا؟ ݙوجھا چانس ہے۔ ݙوجھا چانس ہے؟ جی ہاں۔ تے کیا خیال ہے، کبڈی تہاکوں کولوں او ٹیم سرسی ہے یا تساں سرسے ہو؟ جان ہے تے سرسی ہے، باقی اڳاں میدان ہے پتہ لڳسی۔ اچھا، جان ہی سرسے۔ جی۔ اڳے میں انہاں دا تعارف کروایا تو چنڳے چنڳے جان کھڑو تھا۔ جان ہے چنڳے۔ میرے کوں لڳدا سارے کھاندے پیندے گھر۔ جی ہاں۔ تے تہاکوں کیا بخار چڑھا تھا نا؟ اچھا، سیٹ تھی ویسی۔ او کدھر ڳئے کپتان؟ السلام علیکم۔ ایرا منہ کتھوں بڑوایا ہوئے؟ توں کبڈی ݙیکھݨا کھیݙݨا ہے؟ میں کھیݙݨا ہے۔ میں تاں توں کھیݙ۔ توں کھیݙ، یہ تیری جان ہے، طاقت ہے تیری جان۔ ݙوہڑے سݨ گھنو۔ چل سݨا، ݙوہڑا سݨا۔ کیوں؟ یہ کہتا سݨا، کیوں پابندی ہے؟ ہݨ جیوݨا اتاں سر کر کے، سر کہیں اڳوں خم نہیں کرݨا۔ ہائے۔ چنڳا ستھرا۔ رسیا رہے یا منیا رہے، اس چیز دا غم نہیں کرݨا۔ ہاں ہاں۔ سکھاں نال حیاتی کٹݨی ہے، ݙکھی زلفی دم نہیں کرݨا۔ مت آ ڳئے سنگت بݨاوݨ والا، اڳاں واسطے کم نہیں کرݨا۔ واہ، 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 بہت بہت مہربانی۔ اپݨا ناں تاں ݙسائی میں۔ سمیع اللہ۔ سمیع اللہ۔ کیڑھے چک نال جائے، کتھوں تک؟ چک کچے توں میں جی۔ کچے دی بلا؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں، ݙوہڑا سݨایا سی تیݙی آکھ۔ ݙوہڑا سݨایا سی۔ کانڈ کر۔ کوڑا تیل ہے کہ ݙوجھا سرسوں ہے؟ کوڑا تیل ہے؟ جی ہاں۔ واہ، اظہر واہ۔ ٻیا مت ہوئے۔ توں سݨا۔ خیر ہے۔ مالش پئی تھیندی ہے، تیل لیندے پئن جاناں دے اتے کبڈی واسطے۔ تاں جوں ہی کبڈی شروع تھیسی، تاں تہاکوں گھن ویسوں گراؤنڈ دے وچ، ݙکھیسوں تہاکوں کبڈی، تاں سارے نال نال رہسو، تاں تہاکوں بڑا مزہ آوݨ والا ہے۔ ذیشان۔ ذیشان۔ تہاکوں ملویندے ہیں دریا خان دا، جیڑھا کبڈی دا کپتان ہے، ذیشان حیدر آف دریا خان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کتنے عرصے توں تساں کھیݙدے پئے ہو کبڈی؟ ہݨ سٹارٹ کیتی ودے۔ نویں نویں؟ نویں نویں۔ تے انہاں نال پہلا چانس ہے یا اڳے نال کبڈی میچ کھیݙے؟ بالکل پہلا چانس ہے۔ پہلا چانس۔ تے کے پر یعنی کہ امید ہے، توقع کے پئی؟ انشاءاللہ کے کھیݙسوں۔ کھیݙسوں؟ انشاءاللہ۔ تہاݙے یعنی کہ پلیئر تاں سارے یعنی کہ نا کھاوݨ پیوݨ گھر والے میکوں لڳدا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھے پلیئر ہیں۔ اچھے پلیئر ہیں۔ جی، بالکل۔ تاں بہت بہت مہربانی۔ جی۔ شکریہ۔ مہربانی۔ امید ہے تساں جیت ویسو۔ ہاں، انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ او کیونکہ نا، میں انہاں دے ݙٹھا، تہاݙا ہکو ایہو سے بندہ کسا ہے۔ سینئر ساݙا ایہو ہے۔ بھاویں کہیں دا کاݨا ہے۔ توں قد کیوں نہ کردا، کیا مطلب؟ اے ساݙا مین پہلوان ہی ہے۔ مین سارا۔ کوئی توں ہی محنت کر۔ ٹھیک ہے جی، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے؟ کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ طبیعت سے ساری ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے، تو سݨا۔ اڄ کیویں تشریف گھدی؟ بھائی کوئی میلہ ہے، اساں کا انجوائے کر رہا ہوں، لہٰذا نوتک۔ اچھا۔ یہ خیر ہے۔ پچھلے چانس میں آ نہ سڳا۔ اچھا۔ تے ہݨ میں سویرے ہک بندے وائس کر دیا کہ اڄ میچ ہے کبڈی دا۔ تے لازمی آوݨا۔ چلو میں، چلو ہاں، میں تو رونق بݨا میلے دی واسطے۔ ہاں، اے بندہ او تعارف کروا کے، تعارف کروا کے۔ ٻیا بعد یوٹیوب تے ویڈیو چھوڑ ݙتی، اس بعد جو ہے اڳاں پچھاں بندے ہوندے۔ ہاں، کنڈے نہیں، یہیں بݨو۔ تاں او وت ݙیکھ گھندن۔ پیج تے ݙیکھ گھندن۔ ہاں، بالکل۔ فیس بک تے ݙیکھ گھندن، میرا اپݨا یوٹیوب چینل تے وی ݙیکھ گھندن۔ بالکل۔ ٹھیک ہے۔ تاں او نعیم شاہ میکوں آہدا پیا یار، توں پچھلے چکر تے کونا آیا تے مزہ نہیں۔ ہاں، پچھلے چکر تے توں کونا آیا ودا۔ تے اتھاں جیڑھے کبڈی بݨے میچ تھیندے۔ اللہ سدا۔ توں بول ہوندا کہ مزہ آندا صرف۔ اچھا۔ اللہ۔ ہاں، بندے کوں پتہ لڳ ویندے یار، سارے پلیئر کیڑھے پاݨی چ ہن، جیڑھی ٻاہر دی ٹیم آندی ہے۔ پتہ لڳ ویندے۔ او کیڑھے پاݨی؟ ہاں۔ تاں اے جھوٹ پیندے پاݨی پلیندے پئے۔ ہاں، کتنی حرام تاں نکلے۔ کتنی حرام تاں نکلے کھڑے، ہاں۔ تاں یعنی کہ تساں اے میلہ یار ہفتے دا چلے انجوائے کریندے پئے وے، تاں بڑا مزہ آندا پئے۔ ماحول نال۔ ماحول نال۔ ہاں۔ تاں باقی کہیں ٻئے کوں انٹرویو کریندے ہیں۔ ہاں، مہربانی۔ ٹھیک ہے، شکریہ۔ اے، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تہاݙا؟ امتیاز۔ فلحال تو کون ہے؟ نہ بس۔ تے کیڑھے علاقے توں آئے؟ جی، میں ٹبہ لاہوری آلا۔ ٹبہ لاہوری آلا۔ مزہ آندا پئے یار۔ جی ہاں، بہت اچھا مزہ آندا پیا۔ نیٹ بال تے کبڈی دے میچ تھیندے، نیٹ بال تے تھیندے۔ جی ہاں۔ تے زیادہ تو کتھاں مزہ آندا ہے؟ کبڈی تے ڈھیر مزہ آندا ہے۔ اچھا، کبڈی زیادہ مزہ آندا ہے۔ لڳݨ والی ہون نا، ہاں۔ شاٹاں۔ او دو دو اکثر۔ ہاں۔ زیادہ مزہ۔ جیویں جاوید جٹو جیویں کھیݙدے، ہاں، اوویں لڳا۔ ہاں۔ او کھیݙے، او کھیݙے۔ اے ہتھ لا کے، اے ہتھ لا کے مر سڳے۔ ہاں۔ لیکن انہاں کوں بندہ آکھے صحیح۔ ہاں۔ نعیم شاہ کوں بندہ آکھے کہ تساں ہک نا میچ روز دا کراؤ۔ او شاٹاں۔ ہاں۔ مزہ دا بندہ کان پیپ شیپ تاں نکلے کہیں۔ ہاں۔ کیا ناں جی تہاݙا؟ میرا ناں امتیاز۔ محمد امتیاز۔ جی ہاں۔ مہربانی۔ شکریہ۔ تہاکوں ݙکھاندے ہیں پورے گراؤنڈ دا ماحول، تاں کبڈی شروع تھیوݨ والی ہے، تاں بڑا زبردست ماحول ہے نوتک دا، تے ساݙے واسطے بہت بڑی انجوائے ہے، ریفریشمنٹ ہی ہے، تے ٹیماں شیماں ساریاں یعنی کہ تیار ہن کھیݙݨ واسطے، تاں تہاکوں ہک جھلک ٹیم دی ݙکھاندے ہیں، بالکل ٹیماں ریڈی۔ ٹیم دعا پئی منگدی ہے۔ نوتک ٹیم بمقابلہ دریا خان۔ رتیاں شرٹاں آلے نوتک اور جیڑھے سامݨے پلیئر کھڑوتے ہن، دریا خان۔ ممتاز شام۔ ممتاز شام۔ ممتاز شام۔ MUMTAZ، ممتاز۔ ممتاز شام۔ شام۔ شام، شام۔ SHAM، شام۔ ٹھیک ہے، ممتاز شام۔ ممتاز شام۔ پوری بݨیسو نا؟ مکمل۔ میݙے اتھے سارے پروگرام کھڑوتے ہن۔ او ویڈیو پوری بݨا جاوے۔ یوٹیوب تے ݙیسو؟ جی، یوٹیوب۔ نہیں، اتھ کاپی لنک تھی ویسی نا، اپݨے چینل تے ݙیوݨی ہے نا۔ ہاں، اپݨے چینل ݙیسو تے بعد کاپی رائٹ آسی۔ کاپی رائٹ آ ویسی۔ چلو، زی پیا کر۔ زی پیا کر ݙیو تے وت چل میں بݨانے۔ وت سیم آسی نا؟ نہ۔ وت کاپی رائٹ آسی؟ نہیں آسی۔ نہیں آسی؟ نہیں، وت نہ آسی۔ اگر وکھری وکھری ڳئی ہووے تاں وت نہ آسی۔ اگر ہک ویڈیو چار چینل تے پنج تے چار ݙے، کوئی نہیں، کاپی رائٹ نہ آسی۔ اڳے میں ہک، میرا چینل ݙو ہے نا، میں اوہا سیم ویڈیو اوندے تے چڑھیندا، او میرا چینل بند تھی ڳئی۔ نہیں، نہیں۔ یقین کرو، بند تھی ڳئی۔ اچھا۔ ہاں۔ توں اپݨے وکھرے موبائل تے بݨا۔ او توں بݨا۔ میرے نال ودا رہ، میں تاں اکثر میں سمجھا۔ ہاں، میں سمجھاندا۔ میرے نال ودا رہ۔ چل، ہاں۔ ٹھیک۔ اے لاڳ کوں لڳ ونڄے نا، اے ہک این ݙسیسو، اے ان والا این۔ صحیح۔ جی۔ لا، لاڳ لاویں۔ اے نا۔ کھڑ کے میں کھولݨ ݙیا۔ کیویں؟ اے ایہو این نے۔ کتا نے سو اتاں لڳی دی ہے۔ کتا۔ بس ٹھیک۔ ہاں، کھول ڳئے۔ ٹھیک۔ چاچے دے نال راویں، اے ویڈیو ہے۔ اے کیونکہ سمجھاندے رہسوں بھائی۔ بس توں نا، جیلے کبڈی شروع تھی وے تاں شوٹ کرے۔ جی، جی، حسین۔ ہیں؟ ٹھیک۔ تساں نا اتھوں شروع تھی ونڄ میں توڑ تک کھڑو، میں ساراں دے گھن گھندا۔ ایݙوں تساں کھڑ ونڄو، ایݙوں تساں کھڑ ونڄو۔ تساں سارے ایݙوں شروع تھی ونڄ، ایݙوں۔ ایویں کھڑ ونڄو، میں ساراں دے گھن گھندا۔ ہاں۔ ایں لے کے تساں سدھا۔ ٻڈھڑے بندے بس، ٹھیک ہے۔ بڑا ویڈیو۔ یار، نعیم شاہ محسوس نہ کرے نا، میں تاں اتھوں شروع تھی ونڄاں، تاں منہ ساراں دا ایݙے ہوندے لا تے۔ ہاں۔ ایݙے اتھوں شروع۔ نہیں، نہیں، میں تھوڑا ہو کرنا۔ اتھوں، اتھوں۔ ایویں سدھا کھڑو۔ بس۔ فوجی، ہک منٹ یار، فوجی شرٹ پاوݨ ݙے۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ نہیں، نہیں، ٹھیک۔ پا گھن، پا گھن۔ نہیں، نہیں۔ توں لہیسیں تے او پیسے توں اوویں تھی کھڑدے وا۔ خیر ہے، ماڑی خیر ہے۔ ایویں واری واری منہ ݙیہدے آؤ نعیم شاہ دا۔ اچھا، ہݨ آپس وچ کھڑے وے، بھرا آئے وے۔ ٹھیک ہے نا؟ میکوں تساں عزیز کائنی وے، اے ڈھیڳ ہن، مہمان ہن۔ ہک تاں کوئی زیادتی نہیں کرنی کہیں نال، ٹھیک ہے نا؟ کہیں قسم دی سٹ پیٹ توں بچا کے پیار نال کھیݙݨا ہے۔ ٹھیک ہے، ایویں سمجھ تساں آپس وچ ہکے کھاڑے تے وے۔ اوہی اپݨے ٻال پتر تے تساں ہی سارے، ٹھیک ہے نا؟ کہیں قسم دے کہیں نال تہاݙے طرفوں زیادتی تھئی نا، میں توں برا کوئی نہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے اپݨا میچ کھیݙو بس۔ میں شغل بݨا کے کھیݙو، شغل۔ ٹھیک ہے، چلو شاباش۔ تو سارے سائیڈ کری گئے۔ تھیونے۔ اچھا، تہاکوں پتہ ہی کائنی یار۔ شاہ صاحب، اڳے میں انہاں کوں آکھیا، ہک اشتہار بݨا کے نا، اشتہار۔ فیس بک تے بندہ ݙے ݙیندا ہے، یوٹیوب تے ݙے ݙیندا ہے، پیج تے ݙے ݙیندا ہے، گروپ وچ ݙے ݙیندا ہے۔ جیڑھا پروگرام ہووے نا، میرے کول آؤ، سارے چاہ پیوو، ڈولیاں سمیت ساراں کوں چاہ پلیساں۔ کوئی مسئلہ یا بوتلاں پلویساں۔ روٹی the time ہوسی تاں روٹی کھویسی۔ وت واللہ پتہ لڳے بھئی پہلوان آئے ودن، کبڈی ہے۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ کوئی طریقہ کار ہے۔ کہیں کوں پتہ ہی کر۔ اچانک، اچانک نہ کیتا کر۔ اڳلے میچ تے انشاءاللہ۔ ایویں ہووݨا چاہیدا ہے۔ نظام۔ 13 رجب دا پروگرام لازمی بݨاویں۔ کتھاں؟ اچھا، چلو ٹھیک ہے، اتھاں اللہ خیر کریسی۔ اتھاں ہی ہووے پیا۔ اتھاں ہووے پیا۔ اتھاں تاں پچھلے پیر ہوندے نا۔ اے پلیئر ہن جی ناپ آلے تے سال میرے خیال اݙے ٻیٹھے۔ نہ، نہ، تھوڑے سال ہے۔ تلے آ۔ تلے آ نعیم۔ بس۔ بس۔ تہاکوں تھوڑا جیہا تعارف کروا ݙیواں کہ جیڑھے ہن رتے جوتے آلے، اے ہن نوتک آلے، ٹھیک ہے، تے اے جیڑھا ناپ کراویندا پیا، اے پلیئر ہے دریا خان دا، یعنی کہ پیلے جیڑھے جوتے آلے ہن دریا خان اور رتے جوتے آلے نوتک، نوتک بامقابلہ دریا خان۔ ساہ پاݨی ویندا پئے۔ نوتک دا پلیئر اور ناپ آلے ہن دریا خان۔ اظہر ناہرا، روہتک دا پلیئر اظہر ناہرا۔ باقی دا نام میکوں نہیں آندا۔ جیویں آصف کپ دے سیشن۔ شاباش، شاباش، شاباش۔ ٹھیک ہے، صحیح ون٘ڄ، صحیح ون٘ڄ، صحیح ون٘ڄ۔ شاباش، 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 مالا۔ مالا سے، مالا۔ ہاں، ہاں، ہاں۔ کبڈی تے۔ ہیں؟ ݙیہدے ہیں بھئی درباراں دے میلے ہووݨے چاہیدے۔ مہربانی۔ پلیئر ہے سارا۔ ٹائم پورا تھی ڳیا، ٹائم۔ شاباش، شاباش۔ ولا ولا سمجھاوݨا پوسی۔ واسطے میرا چیتا پھرا ڳیا۔ 2 سیکنڈاں دا فرق لڳا۔ مہمان ٹیم ہے، کوئی مسئلہ نہیں۔ عاشقا، میں برباد تھی ڳیا عاشقا۔ اوئے، پوائنٹ تاں ݙسو۔ اظہر، پوائنٹ ݙسو۔ 38 نوتک آلاں دے ہن تے دریا خان دے 32۔ 38، 32۔ تے اے پلیئر نوتک دا ڳیا کھڑوتا ہے اور ناپ آلے ہن دریا خان۔ نوتک آلے جیت ڳئے۔ اوئے گول جھمر مارو یار، گول جھمر۔ اوئے گول جھمر مارو، گول۔ اوئے گول، گول جھمر مارو، گول۔ اوئے گول جھمر مارو یار، گول۔ بڑا گول جھمر مروا، ویڈیو بݨیندی پئی ہے۔ اوئے میراث کݙے اوئے؟ اوئے میراث دا کے۔ اوئے، تینکوں۔ ݙیہاڑی پئی ہے؟ تاں کتنی ݙیہاڑی پئی؟ او، ہک 60 روپے ݙیہاڑی پئی ہے۔ 60 روپے۔ دال حلوے، برفی حلوے، دال حلوے۔ اے، صحیح۔ میں سمجھ صحیح ہے۔ تہاکوں موٹر بھل ڳیا گراؤنڈ۔ میں سمجھ صحیح ہے کھڑوتا۔ نکے نال والا بدلا پجا۔ کیری، لالے، کیری ڈبہ کون بھل ڳیا؟ سڑی ہوئی کوچ آئی پئی جو کہندی ہے۔ اے کیڑے یتیم دا ٹینٹ ہے؟ اے نواز شریف دا سکیم والے ڈبے نن پی صاحب۔ ایہو جا منہ نال نا، ایہو جا منہ نال خانیوال نالے صاف کرن۔ اچھا، منہ ٻہوں وݙا لالا۔ اے منہ ݙیکھ دی جو گورا کھولی بدلدی جو۔ اوئے، ناظر اوئے۔ منہ نال نالے صاف کرن۔